سيبايوس هبلة كله مركز هبلة كله كتي نتركا كم كم تقريبا شكرا تيكيان اجلك يا سعد كنت بنسان يا بنسان ها لا خدي لانتي پورا دگ حرام کی تصور دا جناب نے تھیندا رہندا اے ایویں کیویں تھیندا رہندا باقی دے تے گن اوتھے تو کیویں نکلے شہر شاہ دے کہہ دیتو ایتھا موت پیندا ہوندا لڑے ہا جناب تگڑے ہن ٹنڈ بھنا کے آیا ایویں بھنا کے آیا میرا ٹنڈ نکولا میں کو اپنے جناب جنگ نہیں لڑ سکدے کیوں لڑ سکدے جنگ باؤں تگڑے ہن میں کچھ تھینا پائی نکولا آج تیرا بھائی تو توتا ہی تھی سٹے تھا سارے کو میں مار کے بیٹھا میں کو عثمان آکھی حملہ سپاہیو حملہ دلو مرکز حملہ چلو اللهم صل على محمد وعلى آل محمد.